ካሰገሩ አዲባል አማቀለ ዩኒቨርሲቲ በኮሌጅ ኦፍ ትራይላንድ አግሪካልቸር ኤንድ ናቹራል ሪሶርስ ዘ ዲፓርትመንት ፉድ ሳይንስ ኤንድ ፖስት ሃርቨስት ቴክኖሎጂ አቁልተሽና 17 ዓመተ ምህረት 4 ነጥብ ዘመረ ሰለሞን 4 ነጥብ ብንጻ ወራላፎ ኮሌጅ ኦፍ ሎ ኤንድ ገቨርናንስ ተወልደ ዛ ሁሉ ዘዋ ሰሜን ምዕራብ ወራ መደባይ ዘናብ ዝባል ዝነበረ ናይሎ ምል አለ ቆራራው ጣቢያ አድግሽቲ ናይሎ መቃ አርድ ትግራይ ዝባል ጣቢያ ተወልደ አቤ ትምርት ጀመርኩ ከቀደናይ ክፍል ጀምሮ መጀመሪያ ክላስ ቤን ጀምረን ምሳ መምርን አን ብቻ ጀምረን መጀመሪያ ማልቲ ፍቴና ብቻ አን ዘምርን ያለ ትምርተይ ምጉባዝ ከቀደናይ ክፍል ጀምረን ቀደናይ ክሳብ ሸውናይ ክፍል አብ ሙሉ ቀደናይ ብርክ ቤት ትምርት ቂማለው ዝባል ወዲየ ሸውናይ ክፍልውን ስፖርት ባሮስ የናብ ቀላሚን ተፈትኛለ ካለፈ ያለፈ 99.5% ይለምጽኛለ ካው ታሻይ ክፍል ስራላ ሀብርክ አሁን ወል ከላይ እና ነመሰናዳውን 10 ክፍሉን 4 ነጥብ ዜ እና በፕሪፓራቶሪ ሐሊበ ፕሪፓራቶሪ አሁን መሰናዳው አስተርን አስተልተን ወዲየ ማለት ወና ላይ ለህርትን መስከለና ንትምርት ዝዋው ግዜ ብዙሃይናረ ሆነቱ አብ ትምርትየት እንደርሰኛ ብድህሪ ተመልስከና ብስራ ወይና ወስነት ወይና መልአት ካሊ ግን አብ ትምርትየት ብልም ስለስካተል ነውርኩ ዳህን እና አትምርት ራህም ከታሊምበር ወጽፋ ስለ ታዩ ምንም ከስተው ሳይተቀል አቀሮቱን የለም ዘህግዝ መጽሐፍቱን ተረከው ይተቀልና ቤተናው ተቆመን አትምርት ብቻ አደረክ አብ ገዛ ኦል መጽሐፍት ሁሉ ይሆን የመናውን ጽፈው ይኮን የመናውን ከምዝና የከተማ ዝንክብካቢ መጽሐፍትን ሁሉ አቀሮት ይብካ ትምርት ብዙን ይርከው ይከል ግን ተሞራሊ ትድልየት ግን ይርሙል ትምርት ኮከረ ይከል ከምካሊ ስለዚህ ለኔ ተሪፈ አይት ከተረፈ ይቅል ነው አሁን ሰሙ ተረዲው ላይ ሙሉ ሙሉ ይማር ነረ እንቅፋታት ምንም ተወርወት ምስና ይገጠርን ምስናራ ገጠርን ከተማ ዘለራ አዳ ኢምበር ብዙህ እንቅፋት ነው ያለ ገለጸ ይቅል ግን ናይ ጉዕዘን እሽተ ቀላልያ አስተት 30 አካባቢ ሆነ ይወዲ ዝንም ጓዘነራ ናዚ ተዚ ኮይኑ ካውና ሃይ ስኩልም ሰዓተናውን ስንቅ መምላስና ተወሰነ ሐድሽ ምስተምሃን ምስተቋንቋ አይተማር ነው ገጠር ቶታሊ እና እንግሊዝኛ ቀየር ምን ታዝነራት ንዓም ተጣይምና ወዲናት ማርቲ ትዝዝ ሐገዲ ቀደማ ይወጽ ነረ ግና ማንጎ ካላይ ዝወጽ እንደ ግዜ ታተለ ዝዝ ሐገዚ ግን ቀደማ ይነረ ቢኒቱን አው ኤሌመንታሪ ባሊ ነረ ሁሉ ግዜ ካብ ሃይ ስኩልም ሰዓተና አብ ተሻይ አስራይ ካብ ክላስ ብቻ ታያ አስራይ ቀደማ ይወጽ ነረ አብ መሰናዳው ካ ቢኒት ክሳልሳይና ካላይ ንሕዘን ያረ አሰራክ ክብለ ከረከለና 4 ነጥብ ጽን ያረ ክልተ አይነት ቢ መጀመሪያም ጂኦግራፊና ሂስትሪ እዚም ካብ ሶሻሊየም ቅድም ክሳብ 10 ይበጽሕ ምን መፋለ ይገበር ነረ ኣብ ኩሉ አይነት ማዕረካ ይደ ነረ ግን በዘናይ 10 ውጽ ተጣይመ እንደገና ድልየተል በነቀጸለ ብርታዕ ዘለን ብዝብል ናብ ናቹራል መሪጻት ኣስተሃልና ኣስተሃልተ አስተር አስተንተን ናቹራልውን አጣራለ ወዲና ሶዳና አሰር ተፈልተፈሊ ወዲና ፍተሽን አሰርት ሐደን ቀደም አመትና ዩኒቨርሲቲ ማቀለ ዩኒቨርሲቲ ወጽህነኝ ቀደም ምርጫ ነየሩ አብዚያ ዲፓርትመንት ይመረጽን ነየረ አው ኩሉ ክጥንከር ከምዘለን ይሐስ ኩሉ ስለዘፈተነ አው ኩሉ ጠንካራ ኾን ድልህ ነየረ ናተን ተሐደ ሊጸነ ተሐደ ኤሪየም ነየረ ክሳብ ህዝ ሰዓት ዋላ አፍተን ኩለን ዝማሃረን ግን አይክ ማሃረዝ ግባን ዝተዋለለ ኮርስታት ከጠንከሪ ድለታ አብሰላ ማህር ማርከለሁ ብዘካ ተሻይ ክብሊ ተሻይ ክብሊ ምስ ሆነ አርከይን ተማርኩ ነረ ንመጽናዓት ሆምጭ ብዝብል አስራይ ምሳተው ግን ቤተሰብኛ ከም ዋላ ካብ ዩኒቨርሲቲ መጽየው ነው ዝኛ ኩልቲን ሐቴን ናሞታቴን ዋላ ሁሉ አቅሮት ካብ ገዛ ይሄን ከመገረ ከጽና ከም ዘለኒ ከመገረ ናይ ከተማ ታይን ተጓን ፈጋጥመን ይሄል ደማህረት ምምር ስለስ ባለ ሰላ አድርከብ ሰለስቲ ዓመት ምሳ ሰለስቲ ማርኩ ብዙሕ አይጸገመልኝ አነ ከም ሰለሞን
نعم أزنع ثميلة مجمهرية مامر كامر كله كلاس تاقي إلو قرمياني ويا خدمو بدن بخرد عني موكر نتاجيك إلو مكان وطاجيك إلو بدن ببسو ماناي كاهتا لو كلاسمو كاو كلاس وزيقن زي ترد عن نخل شفني زمو كلمبر وكل وزي منو بجيكوان كاو كلاس كافتو ممهر زي حاسكو انتايني وطا يكحي زيلة جهري عند حركة اللي شايا بزوح نعم أزنعتي بزوح قزي وسرنا مزنعتي عصر تخلط كفلي بأي خريقة كله اللعلي ولا أربعة مئتين حمسان حالي نمزي نقن كابهيلز كأطو تزيك إلى أب ناتشرال ريسورس كزن أخام زلاني بريسرچ كم سرعة كم سوء نيش تهين سلد راوكو ناب أغريكالتر كل جاتي أو نابهيلز مهاسل فود ساينس إن بوستار بس تكنولوجي سكن من تايم سب مسحامة راح كافتريت من قرب من حمام بمجو كراغل زول حمام مثلا لو أو مصنع خذنا خمسة لين يمبرس عادي وانت أنكر خوات خمسة لين إلى بلان سل لحاسكو فور ساينس مريزة قدم يمرج أني رس فور ساينسون أب مقالي يمبرس مثل عن أن أقول هو تكوين خوات خيلة فرش رأيك لنا كعد مزينا أو كذا ما بيت سلسلة نيات نوزون نتمنى لسكو بزح نزو كذا ما يشجر لين مفلاتو أو وش تقبل كان رأيك الناقن قان قاني مجمع يا مارنيا تناقاري بزح كاو أورام أو كاو كتش نعسر حرز لد أذنا أفشعو أنك أسر أمس لدنا كل تماريخ كل بطاعة رزمز نار دورمي أنا بيتشاية تقرأي نير نا دحار حادر ود خلاسي نيرو كرمي يقن قام قاضي شكري لك مثل كامو من سلا أتمرت زنارة من مي شكرك أنا بس بوزح لا يقدر أقول لك ناتهم هوت ناتهم قال أتعدي هوت كتير أقول لك أنا بس نحن أبو كمي كم نسبين غيرنا سو سلا يف نسو بهان كوتا سلا نسبين غيرنا زقبي ناس أنا تسمع كامات أب عاد أبو قدر نحلها من أول دكت حجز تمارس سنركا دغنا سنقي ني بزح تسبن يركا وزبن كل عرب سلا زغب وش زوانا نا فوتون كا احمد سي خيدي مونغو نا اكساب ذا بريك تاعو بتسفا تسب وزيد كاون كيت بول لكا معناتها ولد دي صبو يم زلوتي هاي كو صحا ونا ولا سلا صبوينا كيت بول لنا ساون قلتان تودالنا كيدنا نا ولد سلام كنل نا هانقوتا دلو لايف نير ابو زمجي فريشمان مالت مسناي زنار نتا مهارو كا 20 هو نير نو زمجي مرا كبابي دحار قال يمنا عبد العزوان كبان كيدم سله مهارو عدم حزي كا 10 حدا قالينا بتاع الله رياك لنا كن ولا تي امنا هلون حزن مسكدون كلاسنا بطعمي حدا مالتك حنت فود ساينس حدا مالتنا كلنا من مفاعلين فطرن من كنن بكلناون ببيناناون متقالل بحالين ولو ويا درمدي ويا سبيس دي كلنا بحال سلنا نب كم حواتي بقى حواتي مسلي سمع نبر دق كلاسي هم زي حلف قالت بحلفه وزي انفرست مساته بقى بسله هوت كمان تماخر سله تمرتها بحال انا نب نا كم حواتي يا زهوره من سمون كم حوا مسل زهورني بدعم مكبر زلنا ممهرناون فريدي قال يم كم عبيت حواتنا نريم أنا في فود ساينس إن بوستار بس تكنولوجي ديبارتمنت هرق لنا بتعمي كم حاطة ما أريهم عمل عزوان كبان كابي مورالي إنه أنا ببيزنس ونز حق وزنا من هرنا له كم أمنا تقول لسه كي ترح من هرك يكونه كاب تفعلي بوتاس لازم أنا بنك تاتي يسرح نيرا شو ناو حد متين ناول ولا بيزنس فند غير من حق وزنا من هرنا ونشاهين نقص عقون دوزي ستم زوال ناينا فولدين ممر كورو ممر راي بحال مقال لخاب زركو كوليجات كوليج اوف درايلاند ان اغريكالتشرال ساينس ديبارتمنت اوف فود ساينس ان بوست هارفست تكنولوجي وي دوما نو تگرنيا هكيرو علنا سنه مغبن دحرا مهرت تكنولوجي اوز بحال تمرت خفلي ممهر تمرا ماراي ني كم اول نايت تمرت خفلي ناي صريت مرغا صحلافي سولومون ياو كم ميت فيش بولتري اند processing technology, beverage technology, grain post-harvest handling and processing technology is all the course that I'm here. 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 I
ተማሃሮ ሓደ እዩ ናይ ኮሙኒኬሽን ስኪሉ ዘለዓለ እዩ ምስ መምሃራን ዘለዎ ስጡም ርክብ እንደገና ምስ ተማሃሮ ዘለዎ ስጡም ርክብ ዘለዓለ እዩ ቀረብ ኢሉ ንመምሃራን ዘይተረድኡ ኣምሕታት እንደገና ኣሳይመንት ክኾን ይኽእል ናይ ፕሮጀክት ስራሕቲ ክወሃቦም ከለዉ ተማሃሮ ብቐርበት ንተምሃሮ ኣብ ምሕጋዝ እውን ዝለዓለ ኣስተዋፅኦ ኣለዎ እዚ ኣብ ዝለዓለ ደረጃ ንከምፅእ ወይ ከዓ ፎር ንከምፅእ ሓጊዙ ወይ ዘይሓስብ ኣነ መምህር ፀጋ ኣለም ወልዳይ ይበሃል ኣብ ፉድ ሳይንስ እና ፖስት ሃርቨስት ቴክኖሎጂ ዲፓርትመንት መምህር እየ እና ሰለሞን ካብቶም ኣዝዮም ዝኮርዐሎም ብሉፃት ተምሃሮይ ሓደ እዩ ንመጀመርያ ኣብ ናተይ ኣነ ካብ ዘምሃርኩም ተምሃሮ ኣርባዕተ ነጥቢ ብመሓዝ ዝተመረቐ ብሉፅ ተምሃራ እዩ ማለት እዩ እቲ ዝነበረ ኩነታት ከይበገሮ ምስ ኩሉ ሽግራቱ ማተርያል ኣብ ዘይብሉ ኮምፒተር ካብ ሰብ እንትን ብዙሕ ችግራት ሓሊፉ ናብዚ ብስሩቲ ዝነበረ ኩነታት ሞራል እውን ምንም ከይተተንከፈ ኩሉ ፀገማት ተፃዊሩ ብኣርባዕተ ነጥቢ ዝወደአ ብሉፅ ተምሃራ እዩ ኣብ ውሽጢ ሕርሻ ኮሌጅ ድራይላንድ ኣግሪካልቸር ኤንድ ናቹራል ሪሶርስ ኣብ ውሽጢ ሕርሻ ኮሌጅ ኮይኑ ብትግርኛ ክንሪኦ ከለና ፉድ ሳይንስ ኤንድ ፖስት ሃርቨስት ቴክኖሎጂ ዝብል ናይ ምግቢ ሳይንስ እና ድሕሪ ምህርቲ ቴክኖሎጂ ሕዚ ኣብ ናና ከባቢ ተለሚዱ ዝኒአ ግብርና ዘርፍ ልሙድ እዩ ቅድሚ እቶት ምእታዊ ዘሎ ስራሕቲ እንታይ ዓይነት ፅረት የድ እንታይ ዓይነት እንክብካበ የድልዮም ዝራእቲ ልሙድ እዩ እናተሰርሐሉ እውን ዘሎ እዩ እቲ ዝበዝሕ ብክነት ዝመፅእ ዘሎ ግን ሓደ ምህርቲ ድሕሪ ምእካቡ ድሕሪ ምእካቡ ከመይ ዓይነት ፕሮሰስ የድልዮ ከመይ ዓይነት ገይሮ ፕሮሰስ ተተገይርአ ከ እዞም ንሰውነትና ክህልዩ ዝክእሉ ንጥረ ምግብታት ከም ሕክምና ዋላ ድሕሪ ኣመጋግባና ዝተካኪልና ሕማም ንቕንሰሉ ኣብ ዝዓዘዘ ስለ ዝኾነ እና ኣብ ፋብሪካታት እኒአው ና ምግብታት ፅርየት ማለት ተባላሸዊ ምግብታት ዕዳጋ ከ ይርከቡ እቶም ዝምረቱ ምግብታት እውን ብከመይ ክምረት ከም ዘለዎ እና ድሕሪ ምህርቲ ዘሎ ኣቀማምጣ ምግቢ ከመይ ክኾን ከም ዘለዎ ፕሮሰሱ ብከመይ ክስራሕ ከም ዘለዎ እና ኣብ ፋብሪካታት ክንብል ከለና ካብ መስተ ጀሚሩ ክሳብ ዝብልዑ ሰፊሕ እዩ ኣብዚኦም ፅንዓት ኣብ ምርምር እውን ኣብ ጥዕና ይኹን ኣብ ሕርሻ ይኹን ኣብ ክልቲ እዩ ብጣዕሚ ደስ በሃሊ ነይሩ እቲ ዝነበረ ሕማቅ ገዲፍና ክሪኦ ከለና ምስዕራክትና ክነንብብ ከለና ኣብዚ ቀፅሪ ከባቢ ካብ ላይብረሪ ምስ ወፃና ሓቢርና ነንብብ ምስዕራክትና እና ብጣዕሚ ክስታወስ ዝኽእል ላይፍ ሕሊፍና ኢና ምስ ተምሃረና ኩልና ከዓ ከም ውሕዳትን ፍቅረት ዝስምዓና ክላስ ነርና ከምና ፉድ ሳይንስ እና ፖስት ሃርቨስት ቴክኖሎጂ ተምሃሮ ድሕሪ ካብ ላይብረሪና ንዩና ምስ ወፃና ሓቢርና ብግሩፕ ነንበሉ ከም ፈተና ሕተን መልሲ ንገብረሉ ኩነታት ስለዝነበረና ብጣዕሚ ደስ በሃሊ ነይሩ ስመይ ኣፅዋ ዮሃንስ ይበሃል ብሓደ ኢና ብፉድ ሳይንስ እና ፖስት ሃርቨስት ቴክኖሎጂ ዲፓርትመንት ተመሪቕና ሰለሙን ካብ ንፈለጥ ምስ 211 ኢና ፍሬሽ ዋና ተረኪብና ያው ካብ ዝነበረና ክሳብ ምዝዛም ኩሉ ነገር ብጣዕሚ ደስ በሃሊ እዩ ብባህርያት ብኩሉ ነገሩ ብጣዕሚ ምስኩን ዝኾነ ተምሃራ እዩ ነይሩ ካብ ኩሉ ብላዕሊ ኣብ ትሕቲ ዘሎ ሰባት ንምሕጋዝ ኣብ ዝነበሮ እንታይ ዝበሃል ብጣዕሚ ምስጉን ኣብ ስራሕ ዝበልካየ ዝኣተሰብ ብጣዕሚ ማለት ምስቲ ቁልዕነት እውን ይመስለኒ ብጣዕሚ ኣክቲቭ ምስ ኩሉ ነገር ዝኾነት ይኹን ነገር ንምስራሕ ህልኽ ነገር እዩ ኣነስ እዚኣ ክፀርሐ ክሰርሐ እየ ተብሉስ ይሰርሐ እዩ እና ምሳና ምስ ደቂ ክላሱ ምናምን ዝነበሮ ርክብ ብጣዕሚ ደስ በሃሊ እዩ ማለት ከመይ ክንከይድ ከም ዘለና ከምዚ ፕሮፖዛል ነገር ይቐርፅ ክላስና ብሓፈሹ ብጣዕሚ ደስ በሃልቲ ደቂ ክላስ ኢና ነርና ተምሃራይ ማዓር ግንባ ይበሃል ናይ መቐለ ዩኒቨርሲቲ ኣብ ፉድ ሳይንስ ኤንድ ፖስት ሃርቨስት ቴክኖሎጂ ተምሃራይ እየ ያው ኣብዛ ዓመት ናይ 2017 ዳ ተመራቕ ነርና ማለት እዩ ምስ ሰለሞን ያው ካብ 2011 የቢና ንፋለጥ ካብ 2011 ዓመተ ምህረት ክሽካብ ሓዚ ዝነበረና ከዓ ኣብ ዝተፈላለዩ ሂወታት ንራኸብ ነርና ማለት ኣብ ክላስ ከምለሎ ኮይኑ ዲፓርትመንት ከምለሎ ኮይኑ ኩሉ ብዝያዳ ከዓ ያው እንፋለጠሉ ኣብ ቤተክርስትያን ኣገልግሎት ኢና ንፋለጥ ናይ 2017 ስራ ኣመራር ኣፈፃሚ እዩ ነይሩ ኣብ እንዳዮስ ግቢ ጉባኤ ማለት እዩና ኣብቲ ዓብዪ ደብሪ እዚ ብዙሕ ናይ ቤተክርስትያን ሓላፍነት ተሸኪሙ ዝኾነ ግዜ ዝፈርሐሉ ነይረ ኣነ ብግለይ ዝኾነ ክቕንስ ይልኸውን ኢ ፈሪሕ ነረ ዝተወሰነ ግዜ ግን ናይ እግዚኣብሔር ሓይሊ ዓቢ ስለ ዝኾነ
ببيتك كريستيان يا بيونيفرستم تشلام خوين خوات خلو يا خرعتنا بيت كريستيان كابل خبري هنا خام قلنا مالتينا بتمرتي اب تمرتي طرح يا خوين فالت اوزي مالتينا بخامزه عينت يا خلص خلص رونا ناي درم زنار تذكر خلنا بزوزح غزي بحال خلاصنا بحال درمنا نكون ان نفتنانا نصنعتنا بطعم مشي كابل متمصنا او درمنا قاع نفتنا بزطعم ملكوع امسيلنا وطايا كاب زحلفه ناني نجاوات اللون حنا خلاص زغنا نوزح نجاواتنا الناس تطم بحال كلاسنا دور بحال سلا زغنا طعم دسه الله يفنيو فلي تذكر هندرك لنا مس حدا عركي معناتها مزنعه تمسيناسي مدايوني راعي كان يصح زغب الناس اب سلسه اتينا قلف اتينا مكرنا عشان دور متغاغينا معناتها سيكا مزنعه نير كون زينا سلاسان روعتان سادر من أهل وسنا سلاسان روعتان أتينا قلت إينا تشكنا قررنا علينا هاو نريق لنا قدر زينا هنا لك قرمي ينفرست مئتاوي سلاني منفساوي هوت بسحت موكرين يورن ولا فرشون كود أكله بيتي كرسان سعيم كان مملا سنبر وقل قالت هنا وركن نمنتايس استيعوز إيتي لو ترخمت يخوان كسنف يخوان رنا أو نغركس كسنف يخوان زول فرحين يورن كري قصوا أس إذا حنت عملت مسحلفت سكن ديرك أتقول له جن تماهيرة وعلى بزح متقبلة لتمرتين المهر تي نسبة لت اللي نايدي كنا معرف طبيعي بزعمي ونا قل قولك وجب جوا أسرع سفتس أمينيرة إن بزج قط أمزي نحن ناي أريد جب جوا عند يسوس جب جوا عند رأي كلنا لك أنا تماري تعمقي من فسحيت كون مخرت رحول عرفت رحولي مكون مشيت من ليفنا بس تعس عاد كيرك أخذت سالم كات من لسان تقول نس أنا تزلوا نا كاب كالي كاب جبوت يخا كيرك أخذت من لس بزح برس تزلوا ساعات عارفة كا أوزيجن من فسحوا كل كلاتون تعمق ما تشوز بحركون ذاتي أنا أنا ون بزح تماهر من هذا ولا تنقص كرم إذا نورا تمرتي أوزي مسو حيزة دقنا ساين صوت مرتي ون أي تقول لا والله من هذا تاف فرش تير نوركو أنا لا تماركوز نوركو من اللوت يقول كل هذا جسيمي أو إنه حرص أنيها نال در مكمل لش كله خوسي جزية حليفة إلى سلسلة جزية تفل بجيم بروجرام مانجي قبل الكاي بعد إن أنا زيد عم بتشو هذا نيرو أنا لا تمرتي ناو ينفرس أذا كله جزية كنت شحن عسرت حدا نيرو كنت شحن عسرت حدا ينفرس كأذا كله فود ساينس أربعة عامات وسيدو نديغري روعة عامات قوسر الليو كاو بزي من المقراز كلتا عامات وسيخة ماسترس كلتشن عصر شديشتن كود إيني رناتي علامة كم أنا كم ولد ديون ماسترس ولا بخالي سبونسر تزير خالبكا بعلنا حنا مراكا غمنا بل كيب قرازكا مالت تمهر تجيرين اللو ماتريال لبزي بلي حزون مالت بيسي قد لكا أيو كمبيتر قدتا ولا تزيكونا كمرة مرس لزدلي أستاذ كيلنا ماستر كارت مهر هذا البلانير أنا ممكن مهر سومون كح دقاف قورلي قلت إيش نعسر شو جسنا ودنير بلاننا الماستر سيس حزقنا قلت إيش نعسر شو عاتن بسنت كوينات مهدي قلت إيش نعسر شو عاتن ديجر ودينا نيا عاوزي زخول الحالة فش قرتز أوير كعاوز مزح حد ساكسوسي أنا منم قلت قبل تقل كويني أورالي قلت إيش نعسر خلطن كورنا كوينو كودحريو كوينات مزيو دحري ولا تميلش تنظرنا كن مهارك علنا ناب فازرون ناب مقلال وزيو ناب أرد تقرأي محلر نيرو كاو ناب ميدان سوزة أنا بدحريو عبي سلزون كأنا وكو قزازة محدر سبيل لن كسر حزو كل سبيل لن عام ذلو سلز قديتا أنا كن مها كسر حنين نسرح قطانيها من بدون صوتك كويس كل شيء أنا ولا أحس ببيه اللو نبيه هون اللو من تلات كذا كازوكا دحر ورحي أحكينا مس أنا ورحي مس حلو طعم يروح زك سر هاي قل ورحي مس حلو أو سرح نير عندنا حاجة يمول قتش عنا أسد ربعا نعم مالت ما لا عالت نير ويم قن بطعم كبير سر نير ناتو بعلي خلا عال نير عندنا نأخركوا عدون قدر سلسلة محاضر زنوركو مازر نيا
مسأت وصاف أنا قلتينا شو لازم نورنا حز شعو تتسفز نورني كم هركة إيه مقبض راح نسقاكي تسنف مبر أنا بوزي فنيان شالي كم هركة إلا النور تسفى شعو عارض هني أنا نستقون نتسفقون النعي أنا إزوها خلود في الدرس كأم مسمتهون مزنعتي هون دعم فتان نيرو هني تقرمي بقول لي يزن نيرو نمرنا مهر بين بيرد نيرو جن وكانسكي تزنيرت خيط ورد لنا عندي ثم ولدون بسنك إحنا خم زقنا نتحس فوق علينا خيولو أوز مرة عني رامي حب وسات كوينا مين جن لس نسوا كي يقدل نرجع نسومون كم زنا مهر نير ناس يلك مرة كي يقدا بزبل زلنا عقمي سنك كذا نتمهر كتنيها إن أوز مزاو بقول لي نمر زمهرني بالحري تزي ترلي نشتئي نبني رامبر بزحي وصل للنير بالحري إذا لقنا هذا جن بتعم فتاني مهنياتو نتخيط ودل بزول بزح تعرنا بوركم بر نفتنا أتو زولنا لقنا هذا نيرو نحن نبون بزح هذا ماركا نرجع جام كان يوكا قال سعري للنير نبزح سعر العوسة وصل لنا الحري قنا هذا أنا فلي حقوس زلو، مهنياتو ولادي ناتي بزح تسفانير وبزح قبل على بزح تسفاس الزنارة زي ما عالت زي مرأة ينوعلو أهولي أنا من لهالو مهنياتو كاب كندي ويناتو تيخا زي مرأة ينوعلو نعي عبيت أجاي سمون زوس الزرائي دستني جن بنعاين رسميت جن كارت محازو كارت عد زلو سبات ماسترس حليفهم مين كتشن عشر جنين ماسترز كود نيرني حز ديغري ود من لاغن بزح وشت يتسمعني مناتو دستنيا ياكليكل بزخون يكون سلاته تمرقو بن تنولدون ناوز معلت سلاته رايو بهوتو سلاته دو بعل ولادي بهوت سلاته مسلو حقوسي فوري هوت مالت انا بكال كاو اليمنتار جمير بيني مناي بينين بينك زرد اسف كله نيو انا زرد اسف كله لو كان بثوينه نحد نسوك نغراني نزنو انا كاب اليمنتار جميرو وانا مسلق انا ستيفان مسلق تعاديون ولا زغباتيناون كل غزي كاب قرب زل ركزنا رانا نمر لا تجيكون خالي بزعاف ورز بال او غنانا ناوز درجه صحه صح حدا بمورال كلاي بفاينانس بكله كم رحتي ونيو مسينا تمارو اسك اجوها زول النور رحتي نيو بقدام نتكع اب كاب يونيفرسيتي اتيك صار زوز زنا ربعت عام زياده زنا ربعت نتي خمس بزح مورال حقتني مدهن قبرتن ساي اب مقاله تنبر مالتي حزوم مساعد ومت نعاون كمسكن دلي ولديون لقسا قرارنا أبادي تقبرا مريم قالتون أوزي قليت أكود أميكيل مهنياتون نعيب ذا حقوزن بدعم بزاحة سلزغون بمورالي أباتاكون نايبي تكريستيان مقال قلتنيو بزاحة أباتاتنيون نسوامون نا استافناون استغالة نانا فود ساينس إندو بوستار بس تكنولوجي ديبارتمنت استاف مولاب نزي أمكا مسجن دالي قنوات كارو جمرنا بيزنس بلان نيرو كومبتيشن سلسلنا يرى سا بيتشنغ باسي حالنيا حزيقن تتساقع إلنا كم ديبارتمنتنا بحادة تيم كوينا ناو عالنا سراح نجمر ما قاونا بريسيرش بخامينا أتو بخامي حادة عبيزة لدوفلاب نقبر مجمرية عانا زتأمر حادة سراح نجمر بلان نيرنا كم كلاسنا مالذي كوز بزو بزحلة فجن أبي نحرش عمر مرهون أنا تعنا عمر مرهون مفروض ساينس كل يوم زوها القوة ما إنه سبب زعل زني ما إنه متكلف زدلين بتوعات كسر حكم زغل إن نتيقى ونزا بيزنس ونتمها كملة هنسرح أنا ولا قن قن ديو
ولكن مجمرنا ساخن حزائنا نزغن زملكة أكال كاب منغستاو كاب سلام كل نيوه عندنا بقرب كنا أذكرنا تقبلنا تنتحر رخينا نساخن جمرامو كاوز بزا حلفقن ما نمتكال نز كدليا كافالي أو تعنا هنا أو حرشا هنا نفود ساينس نا بوست هارفست تكنولوجي فود ساينس اند نوتروشن نوتروشن ونسل النمارة نزيوم يدلي زولة سب وكاعت كالي هنا بدستو دس ولا تدل يسب نجلي تكاد هنسارح خمس غيل من دلوقتنا ودينا